السلام عليكم، مرحبا بكم. اليوم ان شاء الله دوك نهضروا لكم على حاله ريجون تاع تلمسان اللي نعرفوها اليوم باسم ولاد الميمون. Alors, on va citer un peu son histoire, on va citer un petit peu ce qui s'est passé pendant la colonisation française. واليوم راكم تعرفوها راها باينه بصح سي اون ريجون تري ريش اون histoire ومالوغوزمون الناس ما تعرفش عليها بزاف. Donc, Inch'Allah, à travers la vidéo, vous allez trouver des informations qui pourront évidemment vous éclaircir quelques questions ou l'intérêt que vous donneront, j'espère, الرغبة باش تمشيو تزوروا هذيك الجهة من جهة تاع تلمسان في الطريق بين تلمسان وبالعباس. الوغ نبدا لكم بحال المثل الشعبي ان بتي بروفيرب اللي التلمسانيين كانوا يهضروه بكري. يقول لك باللي التلمسانيين كانوا يقولوا العربي منين يتبلد يقول للمزود الأزود. العربي منين يتبلد يقول للمزود الأزود. هذا المزود هو ان بيتي ساك دو بروفيزيون. المزود هو ان بيتي ساك دو بروفيزيون. العربي منين يتبلد c'est-à-dire le bédouin quand il essaye de devenir un citadin il se trompe حتى في le nom تاع sa petite sacoche. c'est-à-dire بلاص اللي يقولها المزود هو يقولها الأزود. دونك هذه كانوا يقولوها الحضر تاع تلمسان هكذا كيحبوا يعايروا ولا يعيبوا على حال ماشي حال عروبي ولا حال bédouin qui n'est pas ملافيس qui n'est pas un citadin où il essaie de devenir un bourgeois. دونك يقولوا العربي منين يتبلد يقول للمزود الأزود. فوالا دونك هذا دو بروفيرب جو بونس كو كانوا بزاف مازال الناس شويه تهضر به مي لي اون فوا دو ديسباريسيون. انا عاقل هكذا ما فامي كانوا يهضروا ما غرومير الله يرحمها كانت بزاف بليزيور فوا جو لي اونتوندو سيتي هاد لو بروفيرب اللي العربي منين يتبلد يقول للمزود الأزود. الوغ دونك تاني كان بوتي نعلمكم بلي لي كيسيون تاعكم كلشي زعما جو لي نوتي راه عندي بحال لو دوكيومون وراني نعملهم au fur et à mesure. Je répondrai inchallah à tous ceux qui me contactent تاني. j'espère que les informations اللي راني نعطيهم لكم راهم يفيدوكم وسورتو انا نعطي لكم هكذا ان بوتي دي ديتاي بصح نتوما خاصكم il faut que vous fassiez les recherches par vous-même parce que c'est ça le but. غير انا نخدم لكم كلشي ونعطيه لكم ce n'est plus une recherche, ce n'est plus une découverte. je suis sûr et certain بلي كي تبداو تفتشوا ça va vous donner l'envie d'aller un peu plus dans les profondeurs pour trouver d'autres informations على les sujets اللي راكم تسقسيوني عليهم. دونك انا هذا علاش ما نعطيكمش بزاف لي ريفيرونس باش نخليكم هكذا شويه الانسان يتحرك شويه حتى هو يشعل لورديناتور ويمشي يفتش كوريكتومون. بصح راني نعطيكم حالي مو كلي دي مو كلي هكذا اللي لازم كل واحد يخدم بهم وكل واحد كما نقولوا سافا لوي بيرميتر دو تروفي هكذا دي ريفيرونس راهم كاينين اليوم افيك انترنت. لا سيونس ولا ليستوار راها ديفونو اكسيسيبل ا تو الموند. الوغ ولاد الميمون نبداو في لو سوجي نتاعنا. ولاد الميمون دونك ولاد الميمون هذه سي ان فيلاج ولا سي اون بيتيت كومون ولا سي اون بيتيت فيل ولا ما جا بين ا بوبري ا 33 كيلومتر هذا تلمسان. elle est riche en histoire parce que هذه صرا لها كما elle était à mi-chemin بين les tribus amazigh berbères entre guillemets ou les romains ou l'arabisation تاع هذيك لا ريجون تاع تلمسان ولا l'arabisation تاع tout ce qui était romain في l'Afrique du Nord. ولاد الميمون son nom en fait c'est pas ولاد الميمون. donc نقول لكم علاش عطاوه لو نون تاعو. يقول لك باللي كان يسميوها التيليوا. يقول لك d'après ce qu'ils disent انا j'essaie toujours d'être prudent ما نحبش نقول لكم باللي à 100%. j'essaie toujours d'utiliser le conditionnel نفتح les possibilités باش ما نحصر لكمش التفكير نتاعكم في الفكره باش نخلي لكم كل الامور البيبان محلولين باش تقبلوا هكذا pour que la personne puisse accepter تقبل d'autres نظريات ولا d'autres informations معلومات اللي تجيها. باسكو غير حصرنا التفكير نتاعنا في اسم ولا حصرنا التفكير نتاعنا في حسانه ولا في حال حادثه ولا راحنا نتغلقوا في مخنا وما ننجموش on pourra jamais aller dans l'interprétation des choses. donc نبقاو محصورين ونتغلقوا. وهذا اللي في l'histoire il faut pas faire ça parce que l'histoire c'est pas une science exacte. l'histoire elle est sujette à كل يوم راها تتبدل كل يوم. une simple حجره خفيفه حجره صغيره par exemple il y a même pas 2 jours on a découvert des instruments
في l'Algérie, publié dans une très grande revue scientifique, Science. On a trouvé que l'origine de l'homme n'est pas comme un rôle l'Afrique de l'Est, mais l'Algérie elle-même. L'Algérie, c'est le berceau de l'humanité. Donc vous voyez bien l'histoire, elle n'est pas figée dans le temps ni dans l'espace, donc elle évolue. Donc nous le sujet, c'est entre guillemets alors donc ولاد الميمون ولا هذيك لا ريجون تاع ولاد الميمون يقول لك بلي بكري لي بابر قبائل الامازيغ كانت تسميها التيليوا يقول لك هكذا كيسميوه. الوغ ابخي جاو لي رومان، دوك الرومان كي جاو سماوها التافا والتافا معناتها سي كو يقول لك بلي سي اون فورم رومانيزي تاع الاسم الامازيغي اللي قبل، وهي معناتها فيغ لا سورس، زعما باتجاه لا سورس العين. علاش العين؟ بوركوا اون في allusion souvent العين تماك في عين في ولاد الميمون، باسكو ولاد الميمون elle est très riche بالماء، فيها الماء بزاف، ديجا ماشي بعيد على وادي السر، وثاني فيها العيون بزاف، وفيها مام هكذا دي بوتيت كاسكاد، شلالات صغار، وداير ماشي بعيد عليها نصيبو مثلا واد الشولي، نصيبو مثلا تانيك عين تالوت، وكامل هادو سو سون دي ريجون تري ريش بالماء. كي نهضروا على الماء صافي دير بلي سي دي تير فيرتيل، دي تير تاع الزراعه، دي تير تاع الفلاحه، دي تير تاع تربيه المواشي. و سي فري كو عين ولاد الميمون elle était en compétition مع تلمسان. تلمسان oui on l'appelle la ville aux 20 000 aux 2000 sources ou plusieurs sources. ولاد الميمون تانيك c'est une région اللي معمره بالماء، معمره بالعيون، وداير فيها حل عين كيسمى عين السلطان، اللي كان يجري الديبي نتاعها ابوبري 48 لتر باغ اور، و سو كي انورم. صافي دير هذيك لا ريجون لي تري ريش في الماء، وكامل هاد العيون يكبوا في وادي السر. وادي السر راكم تعرفوا يكب في تافنا، وتافنا تكب في لا ميديتيراني او نيفو دو رجول. دونك التيليوا apparemment c'est le nom amazigh نتاع هذيك لا ريجون الاول. عاود وقت لي رومان بدلوا لها الاسم، ils ont changé, ils ont romanisé le nom تاعها، ولا تسميوها التافا qui veut dire vers la source، حنا c'est-à-dire en direction de العين، متجهين نحو العين. عاود ولات دونك ولات لا موريسيير، ولا وقت لا كولونيزاسيون ولا لا موريسيير، عاود ابخي لانديبوندونس سماها ولاد الميمون. دونك نديرو نوليو لا بيريود رومان، هذيك لا بيريود تاع التافا. دونك التافا العرب وقت هذيك ابخي مام لي بيزونتال الرومان كيخرجوا منها، العرب ولاو يسميوها حجر الروم. علاش سموها حجر الروم؟ باسكو كانوا صابوا فيها احجار رومانيه، حال لي زيبيتا، حال الشواهد تاع القبور تماك صابوهم، وصابوا حال الاحجار، حال لي زانسكريبسيون رومان. وبكري العرب كانوا يسميوها حجر الروم، وداير حتى اليوم هذوك لي زونسيان يقول لك حجر الروم، ما يسميهاش ولاد الميمون، باسكو ولاد الميمون جات اسم بارابور القبيله، ودوك نذكرها لكم اليوم. دونك واسم صرا لهادي التافا ولا اللي العرب كانوا يسميوها حجر الروم. قالك بلي هدموها لي فوندال، ويندال صرا لو دوفينير نتاعها، ولا اللي صرا في هذيك لا ريجون اكزاكتومون كما صرا في مغنيه، وصرا اوسي في بوماريا اللي كانت من جهه تلمسان. باسكو بكري لي رومان كانوا يحطوها هكذا دي بتي كوم ميليتير باش يعسوا بور سورفيي هاد لي روت. يقول لك التافا بالك سيتي اوسي في هاد لا ميم لا فونكسيون تاعها كانت ابوبري كوما تاع بوماريا. وكي جاو لي 80000 فوندال ويندال، كي جاو من الاندلس وقطعوا دخلوا على غزوات، هدموا بوماريا، عاود بروبابلمون طلعوا التافا سيتادير حجر الروم وهدموها. الوغ هاد ليستوار رومان تاع التافا بدات ابوبري en 1859 كي جا حال شيرشور، حال اركيولوج سبيسياليزي في لي انسكريبسيون رومان كيسمو ماكارتي. هذا ماكارتي il اكسبلوري لا ريجيون، وصابو بليزيور انسكريبسيون تماك، ونوتامون حاله بون ميليتير اللي الانديكي لا ديريكسيون تاع بوماريا. دونك سيتادير كو هذيك لا بلاك اللي صابوها تعطيك الجهه اللي تعطيك المسافه اللي تمشي بها من ولاد الميمون ستادير التافا حتى البوماريا. وهذا ماكارتي صاب تانيك
وصابوا les Français, les archéologues, notamment Macartier, صابوا une autre borne militaire, هكذا une plaque. هذوك لي بلاك اللي نصيبوهم في الطرقان كما اللي تشوفوا قال مثل مثال وهران كان 150 كيلومتر 160 هادو هما لي بون ميليتير. دونك هذا علاش كيحسبوا لا ديستونس بين ولاد الميمون بوماريا عاود بين مغنيه وبوماريا ستادير لونسيان اكادير دابري سكيل ديز. قال لك بلي بوماريا حدوها بلي ما جا في لاكادير باسكو لا ديستونس كيتبعوا الطرقان صابو سيتي سا سورتو تبعوا لي زاكس روتي برينسيبو هذيك على ليبوك. قال لك بلي اكزاكتومون بوماريا تجي تما. بون انا راني هضرت على هادشي على بوماريا وعطيت لكم لي فيبليس لا فراجيليتي دو سيت هيبوتيز وقلت لكم في لا فيديو جو فو كونساي دو لا فوار. دونك صابو les deux principales découvertes في Altava في l'ancienne ولا حجر الروم اللي اليوم حنا نسميوها لا ريجيون دو ولاد الميمون باسكو Altava ما ماجيش ديريكتومون في ولاد الميمون اللي نعرفوها اليوم جوست اكوتي. دونك صابو احجار رومانيه وصابو ثاني حال ليبيتاف حال الشاهد حال الروسيه كما نقولوا الروسيه تاع حال ان غران روا كي سابيل ماسونا. وهذا ماسونا il était كان يسميوه le roi des berbères, le roi des morts et le roi des romains. علاش les morts parce que le nom هذا il est issu de la Mauritanie. Mauritanie. Non, c'est pas la Mauritanie اللي نعرفوها. Non, c'est que كامل l'Algérie à peu près. نعطيكم pour simplifier باش ما نعطيكمش بزاف لي ديتاي. دونك هذا واش نقولوا Mauritanie, c'est-à-dire que هادو les gens اللي كانوا يجيو من l'Afrique du Nord كانوا مثلا في الاندلس يسموهم لي مور باسكو ils sont issus de la région la Mauritanie qu'on appelle la Mauritanie. Donc هذا ماسونا il était apparemment c'était un roi berbère un mazir. Il était nommé ou là il avait la fonction de roi des morts et le roi des romains. هو كان موالي les byzantins c'est-à-dire الرومانيين وكان هكذا يدافع على الحقوق. كان هو يشارك في الحروب نتاعهم ويدافع على الامبراطوريه الرومانيه البيزنطيه في الافريك دو نور في الجيري نوتامون. دونك صابو الشاهد نتاعو تماك في هذيك لا ريجيون تاع التافا. و سي اون ديكوفيرت تري امبورطون باسكو سي لو سول روا اللي عندنا اون انفورماسيون عليه دو سو تيب. ما عندناش واحد اخرى. دونك هذا علاش وهذيك لا بيير مالوروزمون je ne sais pas si elle est exposée dans le musée, mais apparemment elle a été étudiée à plusieurs reprises, même elle a été un petit peu dégradée. خربوا فيها كي كل واحد كان يجي يخرب يحب يقرا يحب يفهم لي شيف يحب يفهم هذوك ليلات دونك فزدوها بصح ما رانيش عارف فريق. بصح اليوم مثلا في المتحف هذاك اللي راه في المتحف تاع الاركيولوجي اللي ماجي اليوم بلاصه لونسيان ميري راه عندهم تانيك حالي سبيسيمان حالي ديكوفيرت. راه عندهم مثلا هكذا دي طابل عندهم دي بتي فيستيج اللي صابوهم تاع لي رومان اللي صابوهم تماك في حجر روم ولا في التافا تاع بكري. دونك هذه على التافا وننصحكم باش تزوروها باسكو سي اون ريجيون سي اون تري بال ريجيون تري فيرتيل. وتانيك تماك الامير عبد القادر تانيك il s'est réfugié نهار اللي جاه في لو كونفلي اللي كان بينه وبين لا كولونيزاسيون فرونسيز نهار نوتامون en 1836 اللي دخلت فرنسا لا بروميير فوا لتلمسان. دونك الامير عبد القادر خرج من تلمسان مشى يسيتيزا ولا تماك. دونك سي اون ريجيون هيستوريك تانيك كان فيها بزاف المجاهدين اللي كانوا وكانت سوفون لارتيري فرونسيز ولافياسيون فرونسيز كانت بومبارديهم. كانوا حاطين مام ان كوم ميليتير فرنسا كتحط ان كوم ميليتير تما تاع ولاد الميمون تاع واد الشولي. علاش؟ باسكو كانت تعس le train parce que c'est une route très importante مهمه باسكو التران كان يجي هذاك التران اللي كان يجي من تليلات بكري اللي كانوا يسموها سانت بارب دو تليلات بالعباس ولاد الميمون اي اون فيت تلمسان. دونك نعطيكم دوت ديتاي. الوغ ابخي لا كولونيزاسيون فرونسيز سميناها كي جات فرنسا سميناها ولاد الميمون سميناها لا موريسيير. C'était un décret qui date de 1869. وشكون هذا لا موريسيير؟ هذا لا موريسيير اللي تعقلوا كنا هضرنا عليه نهار اللي عملت لكم من فيديو على لا كولونيزاسيون فرونسيز تاع تلمسان. دونك هذا لا موريسيير plus exactement le nom تاعو دوك نعطيكم لو نون تاعو il s'appelle Christophe Louis Léon Juchot de la Mauricière surnommé Bouchachia. Donc vous allez le voir بزاف هكذا لي فوتو نتاعو في لو جروب راني عملت اون فوتو نتاعو مصور. il avait une tenue تاع une tenue on dirait تاع عرب
وفيها الشاشيه هكذا شاشيه en fait كانوا يسموه بوشاشيه parce que il portait toujours cette شاشيه parce que هو il était responsable d'un groupe تاع l'armée اللي كانوا يسميهم les zouaves zouaves donc هو il était responsable de ce régiment d'ailleurs le corps des zouaves il a été créé par le maréchal Clausel. Donc je vous conseille d'aller voir شكون هاد الزواف وعلاش سميناهم زواف وعلاش مشاو دخلوا مع لا كولونيزاسيون فرونسيز وقعدوا يحاربوا في لي زالجيريان ولا كانوا يحاربوا في لي تريبو اللي كانت في هذيك في الجيري اللي كانت انستالي في الجيري. دونك بوشاشيه surnommé la Mauricia surnommé بوشاشيه عطاولو عطاو لو نون تاعو لهذاك لو فيلاج حجر الروم ولا لونسيان التافا. Et ensuite, la Mauricie شارك في la conquête تاع Alger 1830 شارك في la conquête تاع قسنطينة شارك تاني في la conquête تاع تلمسان. je pense que مات في قسنطينة parce que d'ailleurs كانوا عاملين له عاملين له un bronze تاعو تاع le général de la Mauricière كانوا عاملينه له حتى في قسنطينة. donc les noms, les toponymies les régions, les villages, que nous mettons les villages, ça fait partie d'une stratégie coloniale. C'est-à-dire que qui بدل لك الاسم تاع الفيلاج تاعك راه ماجي يخلط لك كامل les informations اللي عندك على هذيك la région ولا على هذيك المدينه. C'est-à-dire يمحي لك tout ce qui a été fait, tout ce qui a été écrit ou tout ce qui a été étudié على هذيك la région. Parce que pour eux, c'est une question de suprématie dans le rapport dominé-dominant. هما فرنسا دخلت donc احتلت l'Algérie donc automatiquement تسمي tout sera francisé ويسميو الأسومة على حساب le statut ولا على حساب le régime colonial sur place. donc سماوها لا موريسيا كما مثلا الرمشي كانوا يسميوها مونتانياك. Breya c'est un village français donc c'est Breya alors qu'il y avait une ferme. Chitouan بكري كانوا يسموها نيغريي donc كامل كانت تمد لهم الأسومة. ça faisait partie de la stratégie coloniale باش تمحي لك التاريخ نتاعك تمحيه لك وباش ما توليش تعقل وتخلق لك دي كونفوزيون ومشاكل كي تجي تبحث في التاريخ. donc voilà donc سماوها لا موريسيا le jour اللي عملوا le village à partir de 1869-1870. Ensuite, après l'indépendance, donc le village où là où سميوه ولاد الميمون. بصح علاش سماوه ولاد الميمون؟ ولاد الميمون il faut comprendre بلي هذيك الجيري كان مقسم وهذيك كنت هضرت عليه نهار اللي هضرت لكم على لي نون فامي على les noms في l'Algérie. La vidéo elle est disponible. Dis-moi qui tu es, je te dirai. Dis-moi comment tu t'appelles, je te dirai qui tu es. C'était le titre de la vidéo. L'Algérie, finalement, elle a été divisée en plusieurs. خرجت هذيك la loi de la propriété ou individuelle où l'Algérie قسموها en plusieurs parties. وهذوك لي بارتي لا فرنسا عبات قرده منهم وحال قردات مدتهم لحال لي تريبو اللي كانوا دومينونت في هذيك لا ريجون. Donc, la région de Oulad Mimoun, elle était dominée par une tribu qui s'appelait Oulad Mimoun. La tribu, c'était un mélange entre l'arabe ou l'amazigh, c'est-à-dire les Hilaliens, ceux qui étaient Jaou, à l'époque, les Jaou de l'Est, donc ils les ont déplacés, Jaou, ils s'est installé. Il s'agit d'une confédération, Oulad Mimoun, il s'agit de confédération de les tribus, les exactement. Oulad Mimoun Shraga, je pense. ولاد ميمون الشراقة ولاد ميمون الشراقة c'est-à-dire les orientaux ولاد ميمون الغرابة c'est les occidentaux. عاود عندك ولاد سيدي حمزة بصح اللي كانوا فارضين السيطرة نتاعهم هما ولاد ميمون الغرابة les occidentaux هما اللي كانوا نقولوا قابضين الشيء تماك. وهذيك لا ريجون كامل هذيك الغابة ديجا كانوا يسموها الغابة تاع ولاد ميمون اون ريفيرونس لهاد لا تريبو اللي كانت قابضة الشيء تماك. دونك هذا علاش كي استقلت l'Algérie donc عطاو لها الاسم تاع هذيك لا تريبو باسكو سيتي لا تريبو كي دوميني هذاك لو تيريتوار. دونك هذاك لو تيريتوار سي ان تيريتوار تري ريش كما تكون فيرتيل فيه بزاف الماء فيه بزاف الفلاحه عندهم حال معروف بلا كاليتي تاع الزراعه نتاعو تاع الفلاحه. ودوك نعطيكم
un peu. En plus, il a une position stratégique parce que ماشي بين بلعباس وتلمسان وماشي على وادي السر وماشي بعيد على تلمسان 30 كيلومتر على بلعباس. Donc c'était une halte obligatoire où là c'était évident باش فرنسا تعمل فيها une station تاع لي تران اون غار دو تران. هكذا التران كان يجي بيعمر السلعه الفلاحه اللي كانت تعبيه لفرنسا يا الاكسبورتي يفوت على بلعباس ولا كانوا يفوتوا على وهران ايفيدامون على البور تاع وهران. دونك هنا نعطيكم ان بوتي حلو تيمونياج تاع حلو كابيتان لي زار ولاد ميمون. ها هو اسم يقول لك لو تيريتوار دي ولاد ميمون l'un des plus riches de l'ancien royaume de Tlemcen. Et il est situé sur l'Isser, Wadi Isser, qui prend sa source à Sebdo. Ce dernier lieu était l'emplacement d'une ancienne ville romaine assise sur un banc de rocher très remarquable et adossé à 3 pitons, dont 2 ont la forme de dents molaires et la troisième la forme d'une dent canine. Elle commandait la plaine du côté de laquelle elle était défendue par un mur de rocher perpendiculaire en formant une terrasse à pic, et avait à sa gauche la rive droite de l'Isser au cours torrentueux, entraînant dans sa pente si rapide des rochers qui partout rendent le passage difficile. Donc هذا un capitaine يقول لك il témoigne يشهد بلي هذيك لا ريجيون راها لي ريش اراضي خصبه معمره بالماء وفيها دي روشي باسكو كما تكون كحال دي بتي رويسو هكذا دي بتيت شلالات دي بتيت شوت دو. ودوك نهضروا عليها ثاني دوك نكملوا باسكو لا بروشين فوا دوك نهضروا على عين تالوت ونهضروا على سبدو. اون فا ابوردي لا ريشيس هيدروليك ولا لا ريشيس تاع الماء هذيك لا ريجيون لي تاع ولاد الميمون. دونك هذه على d'un point de vue géographique à peu près, d'un point de vue richesse, d'un point de vue historique تاع ولاد الميمون. بصح واسم صرا لها ولاد الميمون pendant la colonisation française. Donc vous savez très bien بلي كي جات étant donné que هذيك لا ريجيون راها الاراضي نتاعها خصبه دونك les appétits كبروا. c'est-à-dire que la colonisation française ما كانتش ماشي تسمح فيها هكذاك، كان لازم تعبي حقها من الاراضي باسكو علاش باسكو كانت تمدهم من لي كولون. بصح ليكسبروبرياسيون تاع ديك لا ريجيون لي تانيك فرنسا عاود ايفيدامون كي عملت لو فيلاج لا موريسيير اللي هو كما قلت لكم حجر الروم ولا الميمون. دونك سيتي با انودان، هي حبت تستالي لي كولون تاعها تماك باش بور كيل بروفيت دي تير اغريكول اللي كانت تماك. Donc, pour profiter, elle avait le choix. Soit تغتصبهم تعبيهم هذوك لي تيريتوار مي سيتي تري دونجورو، ولا تعمل اون استراتيجي تاع بالسياسه هكذا بالسياسه نبدل لكم لي لوان تاعكم، بالسياسه نفرض عليكم شي صوالح حتى اللي نعبي لكم كلشي. Donc il faut dire que il y avait dans l'histoire de la colonisation il y avait 4 étapes في هذيك 4 مراحل باش فرنسا قدرت تتحكم في الاراضي ولا قدرت تتحكم في السكان اللي كانوا في هذيك لا ريجيون تاع ولاد الميمون، باسكو فرنسا راها ماشيه تجيب ولادها لي كولون بور لي انستالي تما. كنت قلت لكم à plusieurs reprises بلي فرنسا بكري سو كال فوزي elle donnait des facilités في لي باسبور، وكانت تجيب الناس من فرنسا من مالطا من لونجلتير من الالمان، كانت تجيبهم تعطيهم دي باسبور وكانت توعدهم باش تعطيهم اراضي زراعيه. وهذوك الاراضي باسكو على ليبوك سيتي توس دي بيزون تقريبا، بصح دوك كانت تجيب دي فامي دو بارتو. بصح دوك الاراضي الزراعيه اللي كانت تجيبهم منين كانت تجيبهم؟ ما كانتش تجيبهم من عندها، نو كانت تخونهم الجزائريين. وكيفاش تخونهم؟ هي ما كانتش تخونهم لهم ديريكتومون باش تعاود تنوض الفوضى، نو هي كانت تخونهم لهم افيك انتيليجامون افيك روز. وهذا نعطيكم دوك جو في فو دوني لي ديتاي. الوغ لا بروميير بيريود اللي دخلت على ولاد الميمون خرج ان arrêté en 1836, il date du 27 septembre 1836. Et après, il dit, Rahmachi, il va accorder gratuitement des lots d'une superficie de 4 hectares aux personnes qui s'engagent à mettre en culture dans l'espace de 3 années à construire une maison et un alignement d'eau. C'est-à-dire que en 1830 et 27 septembre 1830, c'est-à-dire la première colonisation, à partir de la première colonisation de Tlemcen, ça m'a mis France. قالت راني ماشي نعطي gratuitement باطل des lots de terrain
peu près 4 hectares للناس اللي حابين يعملوا لاغريكولتور واللي تانيك عندهم الحق تانيك يبنيو فيها اون ميزون واللي هي اون ميزون ستادير اون فيرم برينسيبالمون اللي فرنسا تعطيها لي بلون هي اللي ديسيد كومون لي فير دونك ديجا هذه لا بروميير ايتاب دونك رفدت لهم غير 4 هكتار دو كامل هذاك لو تيريتوار الوغ دوزيام بيريود دونك دوزيام بيريود تبدا ا بو بري قال لك على fin تاع 19 نعطيكم دي statistiques 1839 à la fin قال لك il y avait à peu près رفدوا des 4 hectares il y avait 316 familles elles s'étaient installées تما c'est-à-dire ça représentait 1580 individus يقول لك sur 27 204 habitants qui constituaient كامل هذاك le territoire. Donc déjà جابوا معهم à peu près 1580 qui formaient un groupe de 316 familles parmi les 27 204 habitants de la région. Donc 27 000, ça va, c'est-à-dire que c'était peuplé, il y avait assez, c'était quelque chose de considérable pour l'époque. On est là à peu près 1839, c'est-à-dire milieu, à peu près le milieu du 19e siècle. Deuxième période, donc en 1841. Et ça surtout, Peugeot, les Ramichi, عملهم حل حاجة. يقول لك راه ماشي يحبس هذيك لا كونسيسيون غراتويت تاع لي تران تاع لي تير راك ما يزيدش يمدها mais par contre ce qu'il va faire c'est que il va يرفد à peu près 101 675 nouveaux hectares ويمدهم لحالة population تاع 131 283 européens. Parmi les 131 283 européens, il y avait à peu près, ils formaient un groupe de 42 493 individus. Donc je répète, donc Rahmachi Yirfed, en 1851 plus exactement, Rahmachi Yirfed, 101 675 nouveaux hectares, où il y a à peu près 131 283 européens. Les Romains, ils faisaient partie d'une population de 42 493 individus. Donc, donc les 131 000 Européens, ماشي imagine غيتمك في ولاد ميمون مي تانيك tout autour راه ماشي يعطيهم مي بصح هذيك لا ريجيون ماشي لا فيل هذيك لا ريجيون راه فيها 131 283 Européens ou la population rurale تاع المدينة كان فيها غير 42 493 individus. Donc j'espère que vous avez compris. Donc يقول لك هذه c'était le début تاع الpeuplement تاع هذيك la région تاع la région تاع ولاد ميمون, c'est-à-dire le début de la colonisation. Alors, la troisième période de la colonisation, Hadi بدأت à peu près en 1860. Donc, 1860, ils vont signer ça. C'était un certain le maréchal Randon. هو راه ماشي يعمل un nouveau décret. Le décret, il date de 1851. En 1860, qu'est-ce qu'il va faire? Il va concéder 251 556 nouveaux hectares. Où la population rurale, donc c'est la hachouia, tout ça, la 86 538, mais l'accroissement de la population n'est pas proportionnel aux surfaces concédées. Donc, c'est-à-dire que la population, mais les territoires, par rapport à la première fois. Donc, la première, par exemple, juste avant, Refdo, 101 675, la troisième période, Refdo, 251 000. La population rurale, le 42 493, ou la population en 1860, 86 538. Donc là, il y a un déséquilibre. Donc là, nous voyons que la France a بدأت les terrains بالسياسة. هي خونت لهم des terrains, bien que le territoire, هذاك السكان اللي كانوا ساكنين فيه ما زاد ما طلعش le nombre de population ولا le nombre de gens ما طلعش بزاف. Donc هذه déjà la stratégie. La quatrième période, c'est machiavélique, français, en 1871,
un système de vente des terres. Donc خونت الأراضي خونت في la première période كتبات gratuitement. عاود في deuxième période رفدت الأراضي عاود troisième période رفدت encore plus de أراضي. quatrième période دروك راها ماشية تبيع الأراضي. Alors donc هذه il s'agit d'un décret qui date de 31 décembre 1864. Donc qu'est-ce qu'ils disent? Donc les terrains اللي رفدتهم فرنسا راها ماشية تبيعهم للعرب السكان الاصليين سيتادير من لحيتو وبخر له كومون دي. دوك خونت الاراضي كانت تمد هكذا بالسياسه والناس بيان كو لا بوبولاسيون ما كانتش تزيد دونك خونت الاراضي ودروك راها ماشيه تبيعهم لهم. يقول لك باغ نعطيكم وجابت معاها ابوبخي 4582 colons agricoles seulement qui s'établissent dans les centres pendant cette période. Donc هي d'un point de vue économique رابحه في l'affaire parce que les colons اللي يخدموا التيب اللي كانوا يخدموا spécialement في الفلاحه كانوا غير 4582 sur une population كبيره d'européens parce que les européens les français كانت تجيبهم ماشي كانوا كامل فلاحين نو كانت تجيب هي pour peupler كما قلت لكم بزاف plusieurs fois كانت تجيب هذوك الناس pour peupler bien que des fois ما كانوش يصلحوا ils avaient c'était tous des clochards des mendiants des vagabonds des criminels كما نقولوا في l'Europe كانت تجيبهم وتحطهم في l'Algérie. donc وهذوك اللي يكونوا فلاحين ما كانوا غير 4582. Donc, le reste c'est les territoires. Donc, هادو كانوا عندهم الفلاحة نتاعهم الأراضي اللي خونتهم وديبي مدتهم لهم gratuitement. والشيء اللي بقى لها كانت تبيعو العرب ستادير لي زانديجان اللي هما رفدت لهم لي تيريتوار عشات عاد باعتهم لهم. Donc, à cette période, c'est-à-dire en 1871, il y avait la population rurale le village, elle ne s'élevait que de 118 747 individus. Et donc, une fois عملت بزاف جابت le peuple جابت les français les européens جابتهم حطتهم تماك وشافت باللي les européens هما اللي مقادين الشيء elle a fait le fameux village, c'est-à-dire en 1860 le décret 1869-1870 les rois, il fallait refonder le village et l'appeler comme la Mauricière. D'après des statistiques, le recensement de 1887, ils étaient lycécnés recensés, ils ont recensé à peu près 1080 français ساكن تماك في هذيك لا ريجون. هذيك لا ريجون donc étant donné que زراعيه فلاحيه donc il fallait le train وكي عملوا هذيك لا لين تليلات سانت بارب كما كانوا يسميوها بكري سانت بارب تليلات اي بالعباس وولاد الميمون دونك ازدهرت الفلاحه تماك وكانوا عندهم دو تو لي فروي لي ليغوم كانوا يخدموا بوكو دو شوز تماك في ولاد الميمون. عاود هذاك لو ترونسون بين طابيه بالعباس عاود تلمسان il va se développer ولاد الميمون عاود تلمسان il va se développer نهار اللي يعملوا évidemment هذاك لو بون تاع لا صفصاف c'est-à-dire en 1889 à peu près كي عملوا هذاك لو دونك دوكو ولاد الميمون ولات rattaché لتلمسان par le chemin de fer parce que avant كان كاين دي ديليجونس كانوا يمشيو كل يوم من تلمسان كانوا يطلعوا ولاد الميمون باسكو ولاد الميمون كانوا يجيبوا تانيك السلعه نتاعهم الفلاحه نتاعهم كانوا يجيبوها ويبيعوها في السونتر فيل تاع تلمسان. Voilà, donc après ils ont fait des écoles avec des églises évidemment comme partout en Algérie. Il y avait beaucoup de عملوا une mairie عملوا les postes donc les télégraphes les moyens de communication عملوهم afin de ne pas isoler le village parce que le village était d'une stratégie c'était un village stratégique وكانت فرنسا تحتاجه وسورتو تانيك عاد كي ولات الحرب التحرير وشو المجاهدين كانوا يمشيو تما كيتخباو ويتو دونك عملت لا باز ميليتير بور كونترولي اي مالغري تو سا
là-bas, Nas تاع ولاد الميمون, ils étaient très courageux, très fiers, ils ont réussi à faire énormément de dégâts à la colonisation française, notamment le chemin de fer, كانوا à chaque fois, وهذاك le village, comme partout في l'Algérie, كنجيو نحسبوا الشهداء منهم ما يكملوش, وثاني كيفوزي ثاني des attentats, كانوا des déviations de train, كانوا souvent يعملوا باش يقطعوا les moyens de communication مع تلمسان. Donc voilà. Après, il y avait parmi ce, كان عندهم un monument aux morts, surtout à la Première Guerre mondiale, parce que les خرجوا مولاد ميمون, يقول لك il y avait 33 noms morts pour la France. 33 واحد خرجوا مشاو qui sont mentionnés morts pour la France à titre de la guerre de la Première Guerre 18 la Première Guerre mondiale 14-18. وهذه ça faisait partie de que c'était comme ça هكذا كانوا vous le connaissez et vous le savez très bien, l'histoire, les morts pour la France, ou là, les gens qui sont partis combattre la France pendant la Première Guerre mondiale, c'est-à-dire 14-18. Voilà, je pense que c'est tout ce qu'on peut dire كاين d'autres informations, mais ce n'est pas pertinent pour vous. Mais je crois que mais ça, voilà, pourquoi la région, elle était très, c'est une région très, très fertile, divisée par les distribus, divisée par les tribus. Donc, avant, on l'appelait, pendant les Romains, Altava, l'Arabie يسميوها حجر الروم, عادوا ولاو يسميوها la Mauricien, en référence le général. عادوا ولاو يسميوها ولاد ميمون, en référence à la tribu dominante اللي كانت تما, surtout ولاد الميمون غرابة ولا الشراقة والغرابة الغرابة هما اللي كانوا فاردين السيطرة تاعهم. وثاني كان un passé très prestigieux parce que c'est un carrefour entre le royaume numide et musulman de l'ouest algérien. اللي ما عندناش beaucoup d'informations عليه, et surtout هذا علاش le roi Mansouna est quelqu'un est une découverte très intéressante pour la région. Donc je vous conseille de visiter, روحوا الموزي راه كاين حال لي بياس جايبينهم على الطاولة. Voilà, donc je vous dis merci, بارك الله فيكم, شكرا, ونقول لكم à la semaine prochaine, في الامان, مرحبا بكم, السلام عليكم.